پنهنجي وجود ۾ مٽيء جي مڻن هيٺان هينئر پوريل آهي. سندس ڊيڊ باڊي، سندس ميت دفن آهي. پر انسان صرف ميت هوندو آهي. انسان صرف گوشت جو ڪو جسم هوندو آهي، جيڪو جسم دفن ٿي ويندو آهي. هڏا ڌار ڌار ٿي هڪ ٻئي کان مٽيء ۾ غرق ٿي ويندا آهن. اکيون کوپا ٿي وينديون آهن، وار ڇڻي ويندا آهن، گوشت ختم ٿي ويندو آهي، هڪڙي هڏن مٺ بچندي آهي يا انسان ان کان سواء، ان جسم کان سواء، ان هڏن کان سواء، ان گوشت کان سواء، ان وجود ۾ اوڍيل ڪفن جي ڪپڙي کان سواء جيڪڏهن انسان فقط هڏا هجي ها، فقط جسم هجي ها، فقط ڪفن هجي ها، فقط مٽي هجي ها، فقط وار هجي ها، فقط اکيون، نڪ ۽ ڪن هجي ها ته پوء اڄ لينن نه هجي ها، مائو نه هجي ها، هوچي من نه هجي ها، گانڌي نه هجي ها، جناح نه هجي ها، نيلسن منڊيلا نه هجي ها ۽ توهان جي چپن تي هوشو، هيمون، دريا خان ۽ دودي جو نالو نه هجي ها. هو ته دفن ٿي ويا. هو ته نه رهيا. هي دريا خان جو ديس آهي ٺٽو. دريا خان ته ناهي. هي نوري ڄام تماچي جو ديس آهي ٺٽو. نوري به ناهي، ڄام تماچي به ناهي. پر انهن جا ڇڏيل مثال آهن. اهي مثال جن لا فيض چيو هو، جب گهلي تيري راهون ۾ شام ستم، جب گهلي تيري راهون ۾ شام ستم، هم چلي آئي لائي جهان تڪ قدم، لب پي حرف غزل، دل ۾ قنديل غم، اپنا غم ٿا گواهي تيري حسن ڪي، ديک قائم رهي اس گواهي پي هم، هم جو تاريڪ راهون ۾ ماري گئي، نا رسائي اگر اپني تقدير ٿي، تيري الفت تو اپني هي تدبير ٿي، ڪس ڪو شڪوه هي گر شوق ڪي سلسلي، هجر ڪي قتل گاهون سي سب جا ملي، قتل گاهون سي چن ڪر هماري علم، اور نڪلين گي عشاق ڪي قافلي، جن ڪي راهه طلب سي هماري قدم، مختصر ڪر چلي درد ڪي فاصلي، ڪر چلي جن ڪي خاطر جهانگير هم، جان گواه ڪر تيري دل بري ڪا ڀرم، هم جو تاريڪ راهون ۾ ماري گئي. سنڌ جو رهبر سنڌ جو چيف.